گاهه کاء يل مانجي هٿ جو کاء نه. اونهين قلباني تي ويچيندومانء گاهه کاوين يا نه کاوين لوشين ته ڀلي لوش. ها ويچيندومانء شئين ۽ ليٽ به گهٽ ۾ وڪڻندومانء. تون گاهه نٿو کائين ڪاول ڪلين ٿو نه ايتلو سستو وڪڻندومانء ياد ڪندين. بس هالين سان وڪڻانء ٿو. تون گاهه نٿو کائين 10,000 روپين ۾ قلباني جو ڍول. 10,000 روپين ۾ قلباني جو ڍول. ڀوڳا هي وٺ پئسا 50,000. نڀاڳا ڇا جا 5000 روپيا آهن؟ قرباني جو جانور وٺ ڏي. پاڳل ٿيو آن ڇا؟ 50,000 ۾ قرباني جو جانور ڪٿان ملندو؟ ايتري سڄي مهنگائي لڳي پئي آ. هان؟ 10,000 روپين ۾ قرباني جو ڍول. 10,000 ۾ قرباني جو جانور. وودا! 10,000 ۾ قرباني جو جانور. ها ها ڇو؟ ڇو ڀلا اهو اٺ ڏيندين يا 10,000 ۾ قرباني جي لاء؟ توهان جو ڪم جيڪو آهي نه معنيٰ قرباني ڇا نه؟ ها اسان کي قرباني ڪرڻي آ نه. پوء قرباني ڪرڻي آ ته 10,000 روپيا ڏي توکي جانور ڏيان نه. يار مذاق ته نٿو ڪري. يال چليو آ شالو آ جڏهن چيو مان 10,000 ته بس 10,000 ۾ ڏيان ٿو. اچي ڀئو ٻڌا 10,000 روپيا. ها ها ٺيڪ آ مهرباني. هاڻي توهان عضو ئي ڪندؤ معنيٰ. عضو ئي ڪنداسي خانداني عضو ئي ڪندا آهيون ننڍپڻ کان اسان جا وڏا به عضو ئي ڪندا ها. ها قرباني معنيٰ ڪندؤ. ڪندا آهيون ڪڏهن ڪڏهن وري وڏي مڇي هٿ اچي ويندي آهي نه ٽي چار ماڻهاري اها به قرباني ۾ ڪوئيندا آهيون. اچي چئي 10,000 روپين ۾ ڍور چئي قرباني ڪلو وڃي. ايترو قرباني جو جانور ننڍو هن کان ننڍو ڪونهي ٻيو. نڀاڳا ڪنهن جا جا. هي ته صفا ننڍڙو آ ان سان قرباني ڪيئن ٿيندي لڳي ٿو ته هي به بيوقوف آ تون به بيوقوف آن هي ڀئو ڇا 10,000 ۾ مڙين ٿو ان سان قرباني ٿيندي ڪون. باقي ڇا توکي مان اٺ ڪاهي ڏيندم جا 10,000 ۾ گنجا. نڀاڳا ڪنهن جا جا حال ڪنهن کان به پڇ ڪنهن مولوي فتويٰ ڏيوي ته اهو ڪڪڙ جو ٻچو قرباني جي لائق آ ته پوء اسان وٺڻ جي لاء تيار آهيون 10,000 ۾ جيڪڏهن ڪوئي به چوي نه هي قرباني جي ڪم جو ناهي ان جي عمر ناهي ننڍو ٻچو آ ته پوء ته اسان کي قرباني جي لائق وارو جانور توکي ڏيڻو پوندو 10,000 روپين ۾ هي وٺ پنهنجو. هن جي قرباني نه ٿيندي آ. نه ٿيندي آ. يل مان سمجهيم ڪو چليو هوندو هي ته وڏو هوشيار آ هاڻي ته 10,000 ڳچي ۾ پئجي ويا. ووئڙا ڇا پيو سوچين؟ يل ڳالهه ٻڌ اٺ مان توکي ڏيان آئي پر هن جي طبيعت صحيح ناهي يل. هاڻي نخرا ٿو ڪرين اسان ٻڌا توڏي گراهڪ آيا آهيون طبيعت صحيح ناهي ته پوء ڇا ٿي پيو مان پاڻ موڳو ڊاڪٽر آهيان هڪ دفعا شينهن جي طبيعت خراب ٿي وئي. ڇا ٿي پيس؟ شينهن کي سائين دست ٿي پيا ها. دست ٿي پيا؟ ها نه. پوء تون دستن تي تلڪي پيو هوندين؟ مان ڇو ترڪان ها. ڳوٺ وارا سڄا پريشان هيا، مالڪ به پريشان ٿي ويو. ماڻهو ڀاڄ ڀڄان دوائن جي ڪاڻ لڳا پيا، پر مان اهڙي دوا ڏنيمانس نه، ان جا دست ائين رڪي ويا، جيئن اسٽيشن تي ٽرين بريڪ هڻندي آ. ڪهڙي دوا ڏنياسين؟ اسبغول جون ٻه پڙيون ڏنيونمانس ۽ مٺائي ڳوڙهاري جيڪي آ نه، اها ملائي ڏنيمانس. شينهن جي طبيعت ٺيڪ ٿي وئي ۽ انهن مان کي وڏو انعام ڏنو مالڪن. يار تون ته هوشيار آهين وڏو. ۽ باقي ٻيو نه ته اسان سان نخرا نه ڪر اسان کي اٺ ڪاهي ڏي هاڻي. هل پوء ائين ڪلو. ها. توهان گاڏي واڏي تي ڪلائي اچو نه ڇا تي کلندؤ. ها يار خانداني معتبر ماڻهو لڳا پيا آهيون ڪهڙي گاڏي ڪرايون. هل ته مون کان گاڏي ڪرائي اچون هل. وڏي گاڏي ڪلائي اچو مزدا هجي. مزدا هجي يا شاهزور هجي وڏي گاڏي ڊالشن هجي. وڏو شاهزور تي اهو اٺ ايندو پاڻ به قرباني ڪنداسي مان چوندو آهيان ته ڇهه ست حصا به ڪنداسي پاڻ کي دگني ڪمائي ٿيندي عيد جي لاء اهو قرباني وارو اٺ جانور اسان جي لاء بيسٽ آ. ها ٺيڪ آ هاڻي ٽيم ضايع نه ڪلو جلدي ڪلو وڃي. توهان گاڏي ڪاهي اچو ته مان نڪلان هلي ڪلان مالڪ نه اچي وڃي هلي نه پادل مان کي 10,000 مليا. ڏي حوال عبدالجبار اٺ وڻي. ها ڀا اٺ داڻو وٺي آيو آهيان داڻو ته. الائي وا متان نه مڃي. گهڻي ملي؟ ستين لکين ڀا. سستو ملي اٺ نه لڄائي ماشاءالله ڀلو اٺ آ. بابا ڳوليم ڳوليم مس وڃي ڪو داڻو مان کي پسند آيو. هو ڏسو سامهون اسان جو ڊالو بيٺو آ وڏو ڊالو ڪاهي آيا آهيون شاهزور. اسان کي اٺ کولي ڏيو ته اسان گاڏي ۾ وجهي ڪاهي وڃونس. مطلب دماغ خراب ٿيو اٿئي يا ڪهڙو اٺ؟ اهو ئي اٺ جيڪو اسان مل خريد ڪيو آ. اڙي عقل ڏي ذري. هڪ وڻان نه وڻان ٻيو جت تت جهولي ۾. اٺ ته اسان جو آ توکي ڇو ڪاهي ڏيان؟ اڙي خانداني اسان هر چڪر هر سال قرباني ڪندا آهيون، اسان 10,000 ۾ اهو اٺ ورتو آ. 10,000 ۾ اٺ ورتئي؟ ها باقي ٻيو نه ته. ۽ عقل ڏي ته 10,000 ۾ توکي اٺ جا ليڏڙا به ڪير نه ڏي، تون اٺ وٺڻ آيو آ. يار اسان پئسا ڀريا آهن ائين نه ڪر، اسان کي اٺ ڏي. اڙي چر ٿيو آهي هاڻي مان هڻي ٿپن سان نور نه وڃائي وجهائي يار. اي هي اٺ مان جو تون ڪاهي ويندين سو به ڏهن هزارن ۾. 7 لک ڀري آيو آهيان 7 لک. جانور ته قرباني جا وڏا مهنگا آهن فرمان يار پاڻ ڀلي آئون اهو همراهه دڳ ويندڙ هيو ان کان ته ڀلو هو ڪڪڙ جو ٻچو وٺونس ها وڏو ٿي وڃي ها مٿين سال قرباني ۾ ته ڪم اچي ها نه موڳي جي مار خبر نه چار.